السلام عليڪم ورحمة الله وبرڪاته وڏي خوشي سان اوهان مان وارن کي اها خبر ڏني وڃي ٿي ته الجامعه محمديه سلفيه ڳوٺ ورنورا پئيا جو ايڪيتاليهون سالانه اجلاس تاريخ 8 فيبروري 2026 آچر ڏينهن منجهند ٻين لڳي کان رات نائين تائين رکيو ويو آهي جنهن ۾ تعليمي مظاهرا، فارغ ٿيندڙ عالمن ۽ آفيسرن جي دستاربندي، جامعه جا اهي شاگرد جنھن ڏهين ۽ ٻارهين ڪلاس پاس ڪئي آهي انهن جي حوصلا افزائي، ملڪ جي مختلف مدرسن مان اسان جي ڪڇ جي نئين فارغين جو استقبال، مدرسي جي استادن جي حوصلا افزائي، عالمن سڳورن جا بيان ۽ تاثرات شامل آهن. خصوصي خطاب فضيلت الشيخ مصطفيٰ اجمل مدني فرمائيندا. ڪلمات تشڪر حافظ زڪريا مدني پيش ڪندا. استقباليه ڪلمات شيخ عقيل ابراهيم سلفي پيش ڪندا. صدارت مولانا شعيب ميمڻ جوناڳڙهي، امير جماعت اهلحديث گجرات ۽ شيخ عبدالوهاب مدني ناظم جماعت اهلحديث گجرات ڪندا. نظامت شيخ عزيز مدني استاد جامعه، شيخ محمد حنيف سلفي استاد جامعه، شيخ عبدالخالق محمدي استاد جامعه، شيخ الياس ازهري استاد جامعه ڪندا. ايندڙ مهمانن جو استقبال جناب عبدالوهاب ممڻ صدر اهلحديث هت رڪشڪ سميتي ورا ڪندا. خاص مهمان شيخ مصطفيٰ اجمل مدني، دڪتور عبيدالرحمان مدني، شيخ ابوالمرجان فيضي، شيخ عبدالقيوم ازهري، شيخ عبدالمتين مدني، شيخ محمد بلال مدني، شيخ محمد جنيد مدني، شيخ محمد يونس جامعي. جناب هارون ڀائي ويس نگر وارا، جناب سليم ڀائي پٽيل احمد آباد وارا، جناب جنيد عبدالجبار جوناڳڙهه وارا آهن. پاران ذميداران جامعه محمديه سلفيه ڳوٺ ورنورو پيو ڀڄ ڪڇ. وڌيڪ معلومات لاء محمد حنيف سلفي موبائل نمبر 87800 35940 master Mubeen Hingorjo, mobile number 9979499853، Maulana Sanaullah Muhammadi, mobile number 9427762540 سان رابطو ڪندا. اچڻ نه وساريندا، تاريخ 8 فيبروري 2026 آچر ڏينهن منجهند ٻين لڳي کان رات نائين تائين جامعه محمديه سلفيه ڳوٺ ورنورا پئي آ.